السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ دا ولاگ میݙا سرائیکی وچ۔ پیارے دوستو، امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ میݙے بھیݨ، بھرا، بھائی، احباب، دوست، سارے رشتے دار، سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اڄ دا جیڑھا میݙا ولاگ ہے سرائیکی وچ ہوسے، تے میں ہݨ ݙوجھا جو ولاگ ہے پاکستان دے وچ آ تے ݙوجھا ولاگ کریندا پیاں سرائیکی وچ، الحمدللہ۔ تے میݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنسو، ولا گھنٹی دے نشان کوں وی دبا ݙیسو، اور ویڈیو اچھی لڳے تے شیئر وی کریسو اور کمنٹ وچ میکوں لازم ݙسیسو۔ تے میں ہݨ ویندا پیاں اپݨی شیو کراوݨ، کیونکہ کافی ݙینہہ تھی ڳئے میݙی شیو میں کائنا کرایا۔ تقریباً میݙے اندازے وچ ہک ہفتہ تقریباً تھی ڳیا ہوسے ہیں چیز دے وچ نا میں شیو کائنی کرایا۔ تے نال اݙا ہے اور اتھیں ہوں اݙے دے اتے ویندوں، انشاءاللہ ونڄ تے اپݨا شیو کرویندوں۔ تساں رہسو میݙے نال نال۔ اے جی بھائی نے خرگوش پالیا ہویا ہے، ماشاءاللہ، اے بہت ہی پیارا۔ ݙو خرگوش ہن، ہک او سامݨے ٻیٹھے چا اور ٻیا اے ٻیٹھے چا، اور لیکن انہیں کوں میکوں لڳدا ہے بکھ لڳی ہوئی ہے، کیونکہ نا گھاہ وغیرہ حالی تھیا کائنی، جو جیڑھا ساوا ہوندے او حالی تھیا کائنی، جس دی وجہ توں بیچارے بکھے ہن بالکل نا۔ تے انہیں کوں روٹی شوٹی وی کھویندے رہندے، لیکن حالی فی الحال تے میں ویندا پیاں شیو کراوݨ۔ انشاءاللہ انہیں دے واسطے کجھ نہ کجھ بندوبست کریندے سے نا۔ اے جی ساݙا پکا کھل ہے ہک، جیندے اتے میں چل تے ویندا پیاں، کیونکہ میݙے کنے موٹر سائیکل ہا تے او بلال بھائی ہے، میݙا کزن ہے، او یعنی موٹر سائیکل چا تے ڳئے منڈی دے اتے۔ میکوں آکھیا یار صبح جیڑھا نا منڈی دے اتے ونڄݨا ہے تے میکوں موٹر سائیکل چاہیدے۔ میں کہیا یار ٹھیک ہے، چا ونڄ۔ مطلب او منڈی تے چلا ڳئے، میں ولا میں کہیا چلو یار پیدل ہی چلا وینداں، کیونکہ تھوڑا بندہ پیدل وی چلݨا چاہیدا ہے نا یار۔ اچھا جی، میں آیا ہویا اپݨا اسلم کریانہ سٹور نا؟ اسلم کریانہ سٹور تے، اور میݙے بھائی کھڑے ہن، سلیم بھائی، انہاں نال دعا سلام تھی ہے، الحمدللہ، ماشاءاللہ، گپ شپ لڳی ہے ساݙی انہاں نال، بہت محبتاں ملی انہاں نال، ماشاءاللہ۔ تے بہت اچھے لوگ ہن، انہاں نال محبت، پیار، اخلاق جیڑھا ہے ݙیندے نے ساکوں، بہت شکریہ سر تہاݙا، بہت بہت شکریہ۔ تے مل تے یار بہت اچھا لڳے، تھوڑے جے دوست اچھے ہوون نا، سدھی جی ڳالھ، انسان دی زندگی بہت اچھی گزردی ہے۔ تے الحمدللہ یار، اے لوگ بہت اچھے ہن۔ سلیم بھائی، کوئی پیغام ݙیوݨ چاہو تاں؟ بس مہربانی، تو آ گیا، اتنی ٹھیک ہے۔ Thank you so مچ یار، thank you so مچ۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے، طبیعت ٹھیک ہے؟ کیݙے ڳیا بھائی جان؟ اچھا یار، اس بھائی کنے میں آیا ہویا اور میں شیو کراوݨی ہے اور وال دی سیٹنگ کراوݨی ہے۔ بھائی جان، کر ݙیسو؟ جی بھائی۔ اپݨا نام کیا ہے؟ قیوم۔ قیوم۔ کتھاں کم کرݨا چاہیے تساں؟ اچھا، میں یار تو پہلی دفعہ لنگھ ݙیہدا پیاں۔ تے میں اپݨا عدیل نہیں بڑا چھوکرا۔ جی ہاں۔ اوندے کنے یعنی کم کرویندا ہم تے ول جیڑھا نا اتھاں ڳیا تاں ہا کائنا۔ میکوں کائنا پتہ تساں یعنی کم سکھے ہوئے ہے۔ جی۔ میں پہلے وی آیا تقریباً ہک ݙو دفعہ اتھیں اݙے دے اتے نا، تے لیکن تساں ٻیٹھے ہاوے تے میکوں پتہ کائنا جو اے بندہ یعنی کہ یار اپݨا کم کریندے نا۔ صحیح۔ تے میکوں ہݨ ݙسیا نے کہ یار اے بندہ جیڑھا نا واقعی کاریگر ہے۔ تے ولا ݙیکھدے سے اور انہیں کنے اپݨا خط بݨاوݨا ہے اور وال بݨاوݨا ہے۔ ول تہاکوں بعد ݙکھیندے ہیں کیویں اے کم کیتے۔ سائیڈاں مطلب نارمل نارمل کرݨے، اتنا زیادہ بریک وی نہ ہوون تے اتنا زیادہ اپݨا وݙے وی نہ ہوون، بس پورے پورے ہوون جا کے۔ اچھا، ماشاءاللہ جی، کاریگر ٻہوں اچھا ہے یار۔ جتنا وی دوست احباب موضع عارف بلوچ توں یا موضع نویں رائے توں کوئی وی میݙی ویڈیو ݙیہدا پیا ہووے تاں ماشاءاللہ، مرفانی دا ہک اݙا ہے جتھاں مطلب ہر بندے کوں پتہ ہے اپݨا موضع عارف بلوچ دے وچوں جتنے وی دوست احباب ݙیہدن یا موضع نویں رائے توں ݙیہدے پن۔ ٻہوں اچھا کاریگر ہے یار، ماشاءاللہ۔ میں ایندے کنے شیو کروائے اور وال شال بݨوائے، ماشاءاللہ ٻہوں گڈ ہے یار۔ قیوم بھائی، ٻہوں اچھے رسپانس، ٻہوں اچھا ملے ایندے کنے۔ اور ہاں، تساں کوئی پیغام ݙیوݨ چاہو تاں؟ پیغام اے بھئی بھائی کوں سپورٹ کرو اور جتنا تھی سڳے۔ ماشاءاللہ، مہربانی یار، شکریہ۔ بھائی اکھیندے پئن جی میکوں وی سپورٹ کرو، لیکن میں بھائی دی طرفوں وی اکھیندا پیاں جو بھائی کوں وی سپورٹ کریسو، تاکہ جتنا وی اگر شیو کراوݨی ہووے، وال بݨاوݨا ہووے، تو بھائی کوں وی سپورٹ کریسو۔ تے ماشاءاللہ ایندی ہیلپ کریسو، ٻہوں اچھا کاریگر ہے۔ Thank you so much. بہت شکریہ۔ بہت شکریہ، thanks. اچھا جی، ہݨ آیا کھڑے میݙے کنے فقیر، ماشاءاللہ فقیر اتھاں کافی فقیر۔ اے سئیں فقیر ہے، ماشاءاللہ۔ السلام علیکم فقیر صاحب۔ سوہݨا، کیا حال ہے ادا؟ ٹھیک ٹھاک ادا سئیں، السلام علیکم۔ ہتھ پٹھے وے۔ ٻیا ادا ٹھیک ہو، خیریت؟ الحمدللہ، ٻہو روٹی کھاؤں۔ ہاں، بلا تکلف۔ الحمدللہ، اللہ پاک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا جی، ہݨ آیا ہویا ہے سبزی والا تے میں گھندا پیاں ہݨ سبزی بھائی کنے۔ تے مہمان وی آئے ہوئے ہن، انہاں دے واسطے وی کجھ کھانا پینے دا انتظام کرنا ہے۔ گھنساں تاں اور چیز ہے شام واسطے، اپݨی سبزی واسطے گھندا پیاں۔ السلام علیکم لالا، کیا حال ہے ادا؟ السلام علیکم سئیں ادا، ٹھیک ٹھاک سئیں۔ السلام علیکم ادا، ٹھیک ہو؟ کیا ہے؟ گاجر ہے، گوبھی ہے، مٹر ہے، میتھرا ہے، پالک ہے، آلو ہے، مولی ہے۔ ایویں کرو کہ 1.5 کلو آلو کر ݙیو۔ جی، جی۔ تے کلو نا گوبھی دا کر ݙیو۔ ٹھیک سر۔ جی۔ اے سئیں بھائی دی سبزی ہے، ماشاءاللہ تازی تازی سبزی ہوندی ہے۔ اے تاں ٻاہرلے ملک وی وینگے۔ جی، جی، ٻاہرلے ملک۔ نواں آلو ہے سئیں۔ اچھا، نواں آلو ہے۔ اچھا، ماشاءاللہ۔ اے وی چنڳی ڳالھ ہے بھئی، نواں آلو ہووے تے ول۔ ہاں، ہاں، واقعی۔ کتھوں آندے رہندو؟ اساں؟ جی۔ چک 14۔ چک 14 توں؟ ہاں۔ اچھا، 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 ماشاءاللہ۔ کیڑھے ملک دا لیندے پیو؟ اے میݙا ہے یوٹیوب the channel. جی، چینل تے، تہاݙی ویڈیو چینل تے چڑھسے۔ اذان ساجد ولیج اپݨے چینل دے ناں ہے بھیا۔ تے اے بھائی دی جی گوبھی رکھی ہے، ماشاءاللہ صاف ستھری گوبھی ہے۔ گوبھی صاف ستھری ہے۔ ہاں، صاف ستھری گوبھی ہے۔ کلو اپݨا گوبھی دا کر ݙیو۔ تے مسالہ وغیرہ وی کر ݙیو نا۔ پالک شالک وی ہے بھائی کنے، ماشاءاللہ۔ اچھا یار، میرا جو اے بھتریجا ہے نا، اے پیسے چا تے آ ڳئے تے میں ایندے کنے پچھدا پیاں جو تیکوں کیا ہووے، تے ولا اے کہندے پالک ہووے۔ کیا ہووے؟ پالک۔ پالک؟ او ماشاءاللہ، او دی پالک ہووے، ساری پالک ہووے۔ مسالہ 50 دا کر ݙیوں؟ جی، جی، مسالہ کر ݙیسو۔ مسالہ نا اے ایویں جیویں تساں سوہݨے وے نا، ماشاءاللہ، مسالہ ایویں سوہݨا سوہݨا کر ݙیسو۔ ماشاءاللہ۔ 100 دا 1.5 کلو۔ ہاں، اے ٻال کیا گھنے؟ اے گھنݨا ہے، ایویں کر ݙیو۔ 20 دا مسالہ کر ݙیسو۔ ٻیا گوبھی کر ݙیو۔ ٻیا سئیں تہاݙا گاجراں ہن، گونگلو، مٹر۔ مسالہ تھی ڳیا نا؟ ہاں، مٹر ہن کیا؟ مٹر، چلو ادھا کلو مٹر کر ݙیو۔ ادھا کلو مٹر کر ݙیو۔ چا ویسیں؟ پکی ڳالھ ہے، او سبزی چا تے بنا ویندے کول۔ خیال کریں متاں سٹیں، ہاں؟ شبو، خیال نال۔ اتنا اوندے کنے وزن ہے نا یار، میکوں خود کوں افسوس تھیا کھڑے، بھائی تے چا کے ݙیسو ول۔ جگر، میں ڳیا ہم تھائی لینڈ دے وچ۔ جی، تھائی لینڈ ہم۔ اے جی میں سبزی گھدم، ادھا کلو مٹر اور مسالہ ہے نال۔ اس توں باوجود جی اے میݙے کنے ہے ٻئی گوبھی اور اس توں بعد اے ہے اپݨا آلو۔ اے میݙا بل بݨ ڳیا 610 روپے۔ لیکن 600 پورا کٹے۔ ٹھیک ہے سئیں، مہربانی، محبتاں سئیں تہاݙیاں۔ کم شم ٹھیک چلدا کرو اتھاں؟ الحمدللہ سئیں، اللہ پاک دا شکر ہے، ٻاہر ہیں۔ الحمدللہ جی، الحمدللہ، میں سبزی گھن گھدی اور بقایا رہ ڳیا، مہمان آئے ہوئے ہیں۔ مہمان میݙا کزن ہے، اوندے واسطے میں جیڑھا نا ویساں کوئی فروٹ وغیرہ گھنساں، اتھاں ایندے کنے فروٹ تاں کائنی ملے، سدھی ڳالھ ہے۔ بقایا جیڑھا نا کھانے پینے دا انتظام جیڑھا نا او میں کریانہ سٹور تے ونڄ کے گھنساں نا۔ یہ اچھا، اے کیا ہے سئیں تہاکوں ول؟ اے سئیں اذان ہݨ واپس ہے، جیندی وجہ توں اکھیندے بھئی میکوں پیسے چاہیدن۔ ہاں اذان، کیا چاہیدن؟ پیسے چاہیدن؟ پیسے چاہیدن؟ پیسے چاہیدن؟ آکھ، ݙسا ݙے میکوں۔ پیسے چاہیدن تاں ݙسا۔ نہ تاں میں ایویں کائنا ݙیساں، سدھی ڳالھ ہے، میں کائنا ݙیساں۔ اکھیسیں تاں ولا پیسے ݙیساں، نہ تاں کائنا ݙیساں میں اڄ۔ سکول ڳیا ہوئیں؟ سکول ڳیا ہوئیں؟ اچھا، ماشاءاللہ۔ ہݨ کیا چاہیدے؟ پیسے؟ پیسے چاہیدن؟ اکھیسیں تاں سر جو ہلے نا، اکھڑی صرف سر نہ ہلا نا، ݙسا، پیسے چاہیدن؟ اچھا جی، اپݨا جیڑھا نا مہمانیں واسطے جیڑھا نا چاول پکیندے، کیونکہ انہیں آکھیا اساکوں جیڑھی مرغی کائنی کھاوݨی بھئی، وݙا گوشت کائنی کھاوݨا، اساکوں کھاوݨا صرف چاول۔ تو انہیں دے واسطے چاول گھن تے ہݨ چاول تیار تھیندے پن ماشاءاللہ۔ اے صفائی والی تھیندی پئی ہے۔ اچھا دوستو، ہک میݙا پیارا جیہا دوست ہے اللہ بیگ بھٹی صاحب، جو سنگر ہے، ماشاءاللہ سرائیکی سنگر ہے۔ تے اوندا پیغام ہے میݙے کنے کہ یار جیڑھا میݙے سانگ ہے او آپدے یوٹیوب چینل تے ساݙے، تے اوندا بھڑینجا کوئی میکوں اپݨا میسج کیتے تے واٹس ایپ دے ذریعے، او تہاکوں سݨویندا، او کیا آکھیندا پئے، بعد تہاکوں اے والا سٹوری ݙسیندا میں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، میں محمد اللہ بخش دا بھڑینجا ڳالھ کرنا پیا، میکوں ڄاݨدے ہو شاید تساں۔ ٻیا ٹھیک ہو؟ طبیعت تاں ٹھیک ہے نا؟ اچھا یار، عرض اے ہا کہ او محمد اللہ بھائی دے گانے تساں او تاں سٹو اپݨی یوٹیوب تے، یوٹیوب دے وچ۔ اچھا دوستو، او آکھیندا پئے جو اللہ بھٹی صاحب دے جو گانے ہن، او اپݨا یوٹیوب تے سٹ ݙے۔ بھیا، میں جیڑھے نا پورا مکمل سانگ تے نہیں سٹ سڳدا، کیونکہ میں ولاگنگ کرینداں۔ اگر میݙا چینل ہووے ہا سانگ والا، تے او میں سٹ ݙیواں۔ بقایا میں اپݨا ویڈیو دے ذریعے میں اے تہاکوں آکھ سڳداں جو میں انشاءاللہ کݙی چکر لیساں، اور انشاءاللہ جتنا وی چھوٹے موٹے سانگ ہن، انشاءاللہ تھوڑا جیڑھے ہوسن، میں تہاکوں ملساں انشاءاللہ آ تے۔ میں وعدہ تاں نہیں کریندا جو فلاں ݙیہاڑے آوساں۔ اللہ بیگ بھٹی صاحب، اگر میݙی ویڈیو ݙیہدے پیو تاں میں ایہو کجھ آکھیساں، انشاءاللہ ٹائم کڈھ تے میں تہاݙے کنے آوساں اور تہاݙے جیڑھے سانگ ہن انشاءاللہ میں لوگیں تک پہنچیساں۔ جتنا میݙی کوشش تھی سڳسے انشاءاللہ میں بھائی دے نال ضرور تعاون کریساں۔ تے تساں بے فکر تھی ونڄو انشاءاللہ۔ اچھا دوستو، اڄ دی ویڈیو ہے جیڑھی میݙی سرائیکی وچ ہئی، تے سرائیکی وچ ویڈیو تہاکوں کیویں لڳی، اے میکوں کمنٹ وچ ضرور ݙسیسو۔ اور جیڑھے میݙے نیو ویور ہن، چینل کوں سبسکرائب کر ݙیسو اور گھنٹی دے نشان کوں وی دبا ݙیسو، تاکہ آنے والی ویڈیو تساں تک بآسانی تک پہنچ سکے۔ تے ملدے ہیں ول نیکسٹ ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔